كابزناي ورن ود ورن ناي كينات ورا وصيل ناسكي نشتيسك نفسنا عرفت زقون እግዚአብሔር አምላኽና ነው ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነሰባ ቆላሲስ ንኸጽ አና ነዒሉ ዝማዓዶም ኃይለ ቃልስ ከምበልኩም መብሐንሳብ ከናስኪ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ አብ ንቆላሲስ አብ ዘላኸ መልእኽቱ አብ ምዕራፍ 3 ካብ 12 ጀሚሩ ከምዚልዎም ነይሩ እዚ ዘረባዚ ወይ ካ እስተምርት እዚ ንዓይና አኻትኩምን አዝዩ ጠቃሚዩ እንተ ተግቢርና ድማ አብ ንሕና ሕድሕድና ዘለና ፍልሊ ጽየርና ፍልሊና አርሒቅና ሓደ ዝገብረና ኃይለ ቃል እዩ ማለት እዩ እምበአር አምላኽ ከም ዝሓረየኩም ቅዱሳንን ፍቁራንን ህዝብ ኮይንኩም ምሕረት ለውሃት ትሕትና ህያውነት ትዕግስቲ ልበሱ ንሓድሕድኩም ተጸዋወሩ ኣብ መንጎኹም ቅር ዘብል ነገር እንተሎ ይቕረ ተባሃሉ ከምቲ ጎይታ ይቕረ ዝበለልኩም ይቕረ ተባሃሉ ኣብ ልዕሊ እዚ ኩሉ ግና ንኹለን ኣሲራ ኣብ ፍጻሜ ተብጽሕ ፍቕሪ እያ እሞ ልበስዋ ናይ ሓደ ሰብነት ኣካላት ኮይንኩም نسلام تتصوعكم إخم أمو سلام كريستوس أبلبكم إنجس مزمورن كانين منفسه زمان بمسجانا نأملاق بلبكم النازمركم نحد حدكم كتمهرون كتمعدون كلهم قال كريستوس بكل طبب مليء يحضركم بقال كونه وي بجبري التجبروا زبلوا كله باسم قيتانا يسوع كريستوس جبروا بو خاء نجزي أبير أبو أمس جنوا يبل مالتي سلزي أبنا نحدنا خنتصاور نيحواتنا كير زبل بدل نتلونا منغنا زرها حق كير زبل بدل أطفئنا ويكا أوجدنا أمونغنا زلو كفتة عصينا نتبص عينا نيحواتنا نحدنا نفقر مغنياتو نسوس لزخانه اتهوات ذهب نكرسوس كأبك أني بمنفس هاوزيما بقداسي بتصولت انتهي نقبرو نمسجنو نحدنا خاء كنمع عاد اتزمعد كمعد اتزمهر كمهر اتزقسص كقسص امونغنا اخم خل لو مالتي سلازي ورن ود ورن طراي زيكونه از حماق زمن زي از زلنايو كفؤ زمن انتي يزغبر كنفقر كنتحغاغز امونغنا زلنا كفتت ارحقنا حدا نخنكون زعدم صقمي مالتي از ورزي نعنا ناب حدنت زمص ورئي مالتي ويكا صقمي مالتي سلازي نحنا انتينا هنغبر زلنا نا كله تأميرا ناب كله تبصح تمرا بلا حيل هبا تبصح فقري امو انت هنغبر لنا كن لبسا علنا مالتي كريستوس املاخنا نزا مصحف زي ازهبنا سلامن فقرن حيزا سلازلا نزا مصحف زي اندانببنا كابزا مصحف زي ذهبنا قال እግዚአብሔር እንዳተማዓ አድና ኻ አመንጎና ዘሎ ናይ حسابات ፍልልይ انت هنغبر لنا ተራዳዲና حسابنا አጽቢብና بفقري يقرا تباهيلنا نقدميت كنسقم كنغعاز كنكلالنا مالتي حوخا مصلا مس حوخا مقيام مس حوخا مباس مدما ابزناي عرق زمن ناي سلام زمن زلنا الورحات ببيت كريستيانا كريستوس املاخنا مصي ابز تعارقلنا ورحات سلينا يلو زغبر إلنا ندا ذكرنا ندا هنغبر علينا كنتعارق حوي كنبحال كنكل علينا مالتي كل غزي خا بقال كريستوس املاخنا انتي ندا غبرنا اندا تمععدنا كله انغبر خا كريستوس املاخنا اب قدمينا غيرنا እግዚአብሔር አምላኽ ምሳና እግዚአብሔር አሎ እንዳበልና ከንገብሮ ክንክል አለና ማለት እዩ ነዛ ፔጅ ፎሎ በልዋ ናብ ኩሉን ክትበጽሕ ኸአ ሸር በልዋ ኣብ ጎንና ዘለው ይሕዋትና ኸአ ይቕረ እንዳበልና ክርስቶስ አምላኽ መንጎና ከነግስ እንታይ ንግበር እዚ ቃል እዚ ኣብ ልብና ንሕድሮ ነዛ ፔጅ እዚ ኣፈለው ዘይበልኩም ፎሎ በልዋ ላይክ ጌርኩም ሸር ክትብልዋ ኸአ በእግዚአብሔር ቃል ይምሕፀነኩም ማለት እዩ ምሳኹም ጸናሕኩ ሓውኩም ሳሙኤል ስብሐት ለእግዚአብሔር